آيو لال سڀئي چئو جهولي لال. اسان جي چينل ۾ توهان سڀني جو سواگت آهي ته اڄ جي خبر آهي بلاسپور ڇتيس ڳڙھ مان اسٿانيه ڀڳت ڪنور رام نگر سنڌي ڪالوني وارڊ ڪرمانڪ 20 جا شيام لالچنداني کي ايلڊرمين پد جي لاء 15 آڪٽوبر جو پرارٿنا ڀون جل سنساڌن وڀاڳ جي هال ۾ منجهند جو 12 بجي ضلع ڪليڪٽر بلاسپور دوارا شپٿ ڏيرائي وئي. جنهن ۾ سنڌي سماج ۾ هرش و خوشيء جي لهر اٿي. شپٿ گرهڻ سماروهه ۾ سماج مان مهيندر هندوجا، سنيل دهلاڻي، پون لالچنداني، اجي ٽهلياني، وڪي لالچنداني، انشو لالچنداني، وڪاس لالچنداني اپسٿت هيا. هريش ڀاڳواني، برج لال ڀوڄواني، موهن شامناني، جهامن چيتاني، خوشحال واڌواني، هريش پرٿواني، اشوڪ کٽواني، هريش شيام ناني، سنتوش ڇتري، سنيل پرٿواني، انل بجاج آدي ني سهيوگ ڏنو. ان شپٿ سوچنارٿ ۾ نگر نگم جا نيوڪت 11 ايلڊر مين ني شپٿ وتي جنهن ۾ هيا شيام لالچنداني، ان جي علاوه سڀاش ٺاڪر، ديپانشو شريواستو، اکليش گپتا، شيليندر جئسوال، ڪاشي راتري، اجرا خان، سبوڌ ڪيسري، سڌا گوپال سنگهه، سريش سونڪر، ستيش گويل کي ڪليڪٽر ني سارانش متر ني ايلڊرمين جي شپٿ ڏيرائي. اسان جي اور سان به شيام لالچنداني کي ايلڊرمين پد جي لاء خوب واڌايون. اڳتي جي خبريون ٻڌڻ لاء جڙيل هجو اسان جي چينل سان ۽ وڌيڪ کان وڌيڪ لائيڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائيب ڪيو. جئي جهوليلال.